عبد العزيز سعود بن مالك. عبد العزيز سعود بن مالك. انت من وين؟ انا من جدة. من جدة. هاي من منين جاي؟ انت تعرف انه جدة باكستاني هذا ما انه جدة اهل الشقاء على اهل الشوب يقولوا اهل الرخاء والشدة. صنم للفتنة منتصب اهواه ولا اتعبده، نصبت عيناي له شركا في النوم فعز تصيده، كلا لا ذنب لمن قتلت عيناه ولم تقتل يده. أهلا وسهلا بكم في الحلقة 49 من برنامجكم الأردن العربي. في هذه الحلقة الجديدة سنتحدث لكم عن ميا بيبي. ميا بيبي الزوجان في اللغة الأردية ميا بيبي، الزوج ميا والزوجة بيبي. سنتحدث عن إذا تزوج رجل امرأة فالظروف والأحوال التي سيمران عبرها. أولا النكاح وكتابة عقد النكاح، الحامل والولادة، ثم الإيجار المنزل مثلا، ثم لا سمح الله الطلاق وغير ذلك. وكما تحدثنا في دروس سابقة أن الخطبة في اللغة الأردية مانجني، والخطيب هو منجيتر. الخطيب هو منجيتر، والعروس يقال لها دلهن، والمقابلها العريس يقال له دلها. ودلهن قد تكون كيواري يعني بكر كيواري، وقد تكون بيفا يعني أرملة، وقد تكون مطلقة والتي هي مطلقة. كيواري فعندما يذهبون لتسجيل نكاح نامة الذي هو عقد النكاح، سيسألهم نكاح ريجسترار، نكاح خان سيسألهم دلهن كيواري بيفا يا مطلقة، هل هي مطلقة، هل هي بكر أم هل هي أرملة. فالنكاح ريجسترار الذي نسميه في العربية المأذون سيسأل العريس سؤالا: دلهن كيواري يا بيبا يا مطلقة، أثيب عروسك أم بكر أم أرملة؟ أثيب عروسك أم بكر أم أرملة؟ والله لو سألني هذا السؤال بهذا الأسلوب البلاغي أنا أول سؤال يسأله المأذون: دلهن के तरफ से वकील कौन है? दुल्हन के तरफ से वकील कौन है? दुल्हन के तरफ से वकील कौन है? من هو ولي أمر العروس؟ हमने दुल्हन की तरफ से उसका वालिद को वकील मुकर्रर कर दिया। हमने दुल्हन की तरफ से उसका वालिद को वकील मुकर्रर कर दिया। नहनु وكلنا أو وكيل أمر العروس أو ولي أمر العروس هو والدها، ولي أمر العروس هو والدها. يعني يمكننا أن نقول दुल्हन यतीम बच्ची है, दुल्हन यतीम बच्ची है, उसका वकील काजी होगा, उसका वकील काजी होगा। दुल्हन यतीम बच्ची है, उसका वकील काजी होगा। العروس بنت يتيمة سيكون وكيلها القاضي। दुल्हन यतीम बच्ची है, उसकी वकील काजी होगा। السؤال الثاني الذي يطرحه المأذون على العروسين: مهر की कितनी मुअज्जल है और कितनी मुअज्जल؟ ما هو أو كم هو المهر المقدم والمهر المؤخر للعروسين؟ مهر की कितना मुअज्जल है और कितनी غير मुअज्जल? مهر की कितनी मुअज्जल है और कितनी غير मुअज्जल? महर 50 ग्राम सोना मुअज्जल है, 50 ग्राम सोना मुअज्जल है, और बाकी 50 ग्राम बसूरत तलाक ज़िवारत या मुतालबा पर अदायगी।
50 گرام سونا معجل ہے. 50 غرام من الذهب معجل من المقدم، و50 غرام الباقية تدفع عند الطلاق أو عند الطلاق. يا مطالبة بر أدائي تدفع عند الطلاق، تدفع عند الطلاق. 50 جرام سونا، 50 غرام ذهب، 50 غرام من الذهب. 50 غرام سونا الذهب، سونا الذهب. شاندي الفضة، شاندي الفضة. زمين الأرض، هذه المهور الشائعة في باكستان، إما أرض أو ذهب أو فضة أو نقود. نقد. آیا شوہر بیوی نے طلاق کا حق تفویض کر دیا ہے؟ هل أعطى الزوج العصمة للزوجة؟ آیا شوہر نے بیوی کو الزوجہ طلاق کا حق الطلاق یعنی ہے العصمة تفویض کر دیا ہے؟ هل فوضها بالعصمة؟ هل فوض الزوج زوجته بالعصمة؟ آیا شوہر نے بیوی کو طلاق کا حق تفویض کر دیا ہے؟ کبھی بھی نہیں ہو سکتا، کبھی بھی نہیں ہو سکتا، مستحیل، لا يمكن ذلك ابدا. میں دینے لوگوں دے سکدا مرشد دی کرم نوازی دا، میں دینے لوگوں دے سکدا. دلہا کی پہلے سے بیوی موجود ہے، دلہا کی پہلے سے بیوی موجود ہے. هل هناك زوجة أخرى للزوج العريس؟ هل هناك زوجة أخرى للعريس، زوجة سابقة؟ دلہا کی پہلے سے سابقا دلہا کی بیوی زوجہ موجود ہے. هل هناك زوجة سابقة للعريس؟ دلہا کی پہلے سے بیوی موجود ہے. هذا سؤال دائما. ولماذا هذا السؤال يا أبو مالك؟ هذا السؤال يسألونه لأن في القانون يمنع الزواج الثاني إلا بأخذ موافقة الأولى يجب أن تكتب تكتب موافقة إقرار بأنها تسمح للرجل بالزواج. الحمد لله أننا لم نخضع لهذا القانون. الحمد لله. لكن إذا أردت أن تتزوج هنا وأنت أجنبي ستخضع لهذا القانون. وعند السؤال عن موعد الزواج نقول مثلا شادی سرانجام کے تاریخ 3 مہینے بعد، شادی سرانجام کی تاریخ 3 مہینے بعد. الزواج سيكون بعد 3 شهور أو انعقاد الزواج بعد 3 شهور بإذن الله تعالى. مہر کا کچھ حصہ شادی کے موقع پر ادا کیا گیا. شادی مہر کا کچھ حصہ شادی کے موقع پر ادا کیا گیا. مہر کا کچھ حصہ شادی کے موقع پر ادا کیا گیا. مہر کا کچھ حصہ شادی کے موقع پر ادا کیا گیا. يتم دفع جزء من المہر، شادی کا کچھ حصہ جزء من المہر، مہر کا کچھ حصہ جزء من المہر شادی کے موقع پر فی مکان الزواج ادا کیا گیا. يتم تسديده کچھ خاص شرائط کے تحت ضمن عدة شروط. 30,000 روپیہ ماہانہ بصورت ناچاکی وغیرہ. 30,000 روپیہ ماہانہ، 30,000 روپیہ شہريا بصورة ناچاکی، بصورة الخلاف. إذا كان حصل هناك خلاف أو خصومة أو شقاق فإنه سيدفع لها 30,000 روپیہ شهريا. 30,000 روپیہ ماهانة بصورة ناجاكي وغيرها وغيرها إلى آخره. وعندما تضع الزوجة مولودها الأول تسأل زوجها بچے کا نام کیا رکھیں گے؟ بچے کا نام کیا رکھیں گے؟ ماذا سنسمي هذا المولود؟ ماذا سنسمي هذا المولود؟ نام رکھنا، نام رکھنا، التسمیہ. بچے کا نام کیا رکھیں گے؟ بچے کا کیا نام رکھیں گے؟ اگر بچہ ہو پھر بابر ہوگا، بابر، اختر، شکیل یا نوید ہوگا. هذه أشهر الأسماء الباكستانية التي يختص بها الباكستانيون حقيقة. شکیل، اختر، نوید یا بابر. اگر بچی تھی پھر وہ عظما، سہرش، مہوش، سعدیہ، ایسے یہ نازش، خوبصورت نام. نازش، شہناز.
اگر حامل ہو تو ڈاکٹر کا انتظام ضروری ہوگا. اگر حامل ہو تو ڈاکٹر کا انتظام ضروری ہوگا. ماہر زجہ و بجہ سے رجوع کرنا ضرور ہے. ماہر زجہ و بجہ سے رجوع کرنا ضرور ہے. اگر حامل ہو تو ڈاکٹر کا انتظام ضرور کرنا ہوگا. ماہر زجہ و بجہ سے رجوع کرنا ضرور ہے. ماہر زجہ و بجہ سے رجوع کرنا ضرور ہے. زجة هي الزوجة، هي هنا المرضع يعني، وبجة هي الطفل. زجة وبجة هذه مصطلح فارسي يقولون زجكان وبجكان. زجة وبجة أي الحوامل والمرضعات، وبجة هي الأولاد يعني الرضع وأمهاتهم. زجكان وبجكان هذه من أقسام المستشفى. يكون هناك قسم خاص بزجة وبجة، قسم خاص مثلا كاينيكولوجيست الذي هو أخصائي أمراض التوليد، يقولون ماهر أمراض نسوان، هذا هو المشهور. طبيب نسائية ماهر أمراض نسوان. مختص طبيب مختص هو ماهر أمراض نسوان. مثلا طبيب القلب ماهر أمراض القلب، ماهر أمراض القلب، ماهر أمراض دل أيضا يقولون. الطبيب الأذن والأنف والحنجرة يقولون ماهر كان الأذن وناقلة، كان ناقلة. ماهر أخصائي في الأذن والأنف والحنجرة. فأخصائي الأطفال والأمهات يقولون ماهر زجة وبجة. میں نے ایک گھر 3 کمرے 2 باتھ روم کرایہ کر لیا. استأجرت بيتا فيه 3 غرف وحمامين. استأجرت بيتا فيه ایک گھر بيتا 3 کمرے 3 غرف 2 باتھ روم وحمامين. کرایہ کر لیا أي استأجرت. ہر ایک سال کے بعد کرایہ 10% بڑھے گا. ہر ایک سال کے بعد 10% کرایہ بڑھے گا. 10% کرایہ بڑھے گا. الإيجار بعد كل سنة، ہر ایک سال کے بعد بعد كل سنة 10% 10% بڑھے گا. سيزداد الإيجار 10% بعد كل سنة. سيزداد الإيجار 10% بعد كل سنة. کرایہ 20,000 ماہوار مقرر ہوا. کرایہ 20,000 ماہوار مقرر ہوا. الإيجار کرایہ 20,000 20,000 روپیہ ماہوار شهريا، ماهوار مهينة بر بالشهر، ماهوار شهريا مهينة بر بالشهر مقرر هو. كانت الأجرة 20,000 روپیہ في الشهر. ہر ایک سال کے بعد 10% بڑھے گا. میرے دل دے تار دنے راتی بس اللہ اللہ کر دینے میرے دل دے. ومع هذه الكلمات الطيبة المباركة نصل إلى ختام حلقتنا اليوم من برنامجكم الأردن العرب، وإلى أن نلقاكم في الحلقة الأخيرة. هذا فريق العمل يحييكم ودمتم في رعاية الله.